السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اللهم صل وسلم على سيدنا محمد. معكم قناة أم يقين غليزان. مرحبا بالجميع، إن شاء الله كامل تكونوا بخير. حطيت لكم من قبل المراجعة للسنة الخامسة ابتدائي الجزء الأول، اليوم إن شاء الله الجزء الثاني. دونك تبقاو معنا، تبعوا معايا الأسئلة التمارين ومن بعد نشوفوا التصحيح مع أم يقين. Alors, exercice 1, écris les verbes entre parenthèses au présent de l'indicatif. Écris les verbes entre parenthèses بين قوسين au présent de l'indicatif. الزمن هو le présent. Nous, être heureux. Les enfants, avoir un match. Vous, marcher vite. Tu, choisir ta robe. Je, être pompier. Nadir, avoir un chien. Nous, changer de chambre. Tu, se laver le visage. Vous, s'appeler Anis. Je, s'arrêter devant le zoo. هذا exercice numéro 1. Il faut que j'écris les verbes entre parenthèses au présent. نصرف الأفعال في البريزون زمن الحاضر. لازم نشوف الفعل واش هو être ولا avoir ولا premier groupe ولا deuxième groupe ولا verbe pronominal، ونشوف واش هو السوجي باش نقدر نصرف الفعل التاعي. نزيدو نشوفو exercice numéro 2. Exercice 2, conjugue les verbes entre parenthèses au futur simple. Soit يقول لك écris les verbes ولا يقول لك conjugue les verbes. كيف كي نشوف les verbes entre parenthèses نشوف واش هو الزمن. exercice 1 قال لي au présent de l'indicatif، exercice 2 قال لي futur simple، وحنا قرينا البريزون وقرينا الفيتور. لازم نكون حافظه لي تيرمينيزون تاع البريزون، كيفاش ندير لو راديكال تاع الفيرب، وفي الفيتور سامبل واش نزيد على لو فيرب. داكوغ، نروحو نقراو لي فراز. Demain, tu être en première année. Ce soir, je avoir beaucoup de cadeaux. L'année prochaine, papa choisir sa voiture. Bientôt, maman préparer le repas. Après-demain, vous être chez ma mère. Demain, nous finir de lire ce livre. La semaine prochaine, il visiter le musée. D'ici une semaine, Nadia avoir 18 ans. إلا كم تشوفوا هنا راني حاطه لو سي سي دو طون. La semaine prochaine, d'ici une semaine, après-demain, bientôt, l'année prochaine, ce soir, demain. هادو كاع يبينوا لي باللي لازم نحط لو فيرب au futur simple. هادو لي زانديكاتور دو طون. عندي تاع البريزون اللي هما aujourd'hui, maintenant, en ce moment, à ce moment-là, à ce jour-là. هادو نحط فيهم le présent. كي يشوف demain, après-demain, ce soir, l'année prochaine, la semaine prochaine, bientôt, d'ici 2 heures, d'ici une semaine, les verbes تاعي نحطهم في الفيتور. نزيدو نروحو نشوفو exercice 3. Exercice 3 قال لي complète. Donc السؤال soit يقول لي conjugue les verbes, soit يقول لي écrit les verbes, soit يقول لي complète. أكمل. أنا في أكمل قلت لكم دائما نقارنوا الجملة الكاملة مع الجملة اللي خاصني نكملها. نشوف في كومبليت ينجم يعطيني لو بريزون الفيتور والباسي، ينجم يعطيني سينغوليي والبلوريال، وينجم يعطيني ماسكولين والفيمينا. بالمقارنه نعرف واش راه يطلب مني. اليوم رانا غير مع الكونجوغيزون. دونك كومبليت. Aujourd'hui je suis au stade. هذه الجمله الكامله. Demain je au stade. هنا نقارن aujourd'hui مع demain. لو سوجي غير هو جو، دونك الفعل لازم يتصرف يتبدل على حساب demain كيفاش نكتبه. Deuxième phrase, maintenant vous visitez le zoo. تاني هاد لا phrase le verbe il est au présent باسكو عندي maintenant، بصح في الثانيه عندي après demain وعندي nous ça veut dire vous بدله بنو. واش لازم ندير هنا le zoo. L'année prochaine tu auras ta voiture. Aujourd'hui à Nice. دونك هنا بدل لي تاني لو سي سي دو طون تاعي، بدل لي لو سوجي كان عندي تو عطاني انيس. دونك لو فيرب كيفاش يولي لازم نعرف هاد لو فيرب على الانفينيتيف واش هو باش نبدلوه هنايا. دوك نشوفوا مع بعض. Ce soir les joueurs choisiront le stade. Donc les joueurs عندي ce soir, les joueurs le sujet, choisiront le verbe il est au futur. Donc بصح هنا عطاني en ce moment il, les joueurs بدلها لي بإل، سما بلوريال ولا سينغولير. دونك لو فيرب هذا كيفاش نرجعه هنا لو ستاد. داكوغ،
Donc هذا exercice 3. نشوفوا exercice 4. قال لك écrit au féminin. Écrit au féminin. هنا رحنا l'orthographe. Mon voisin a un chien. Mon voisin a un chien. Féminin تاع mon voisin ou تاع un chien. Le candidat est un ami. ندير féminin تاع le candidat ou تاع un ami. Cet enfant est gentil et attachant. ندير le féminin. نخلي le verbe وهذه ايه هذا c'est le verbe être au présent وهذه ايه conjonction de coordination تاع الربط ما يتبدلوش باسكو حنا دائما نقولوا il ou elle في الكونجوغيزون دونك ماسكولين والفيمينا كيف كيف دونك هنا ما يتبدلش وهذه ايه تاع الربط ما تبدلش نبدلوا غير لو سوجي وعندنا هاد لي زادجيكتيف. Ce pharmacien est compétent. Donc ايه تقعد نبدل ce pharmacien نديرها في الفيمينا compétent نديرها في الفيمينا. Le directeur est présent. تاني هنا اي ما تتبدلش نبدل لو ديريكتور ونبدل بريزون نرجعهم في الفيمينا. دونك ماذا بكم تحبسوا الفيديو تسيو تخدموا وحدكم ونروحوا نشوفوا الحل مع يقين. نبداو مع l'exercice 1 اللي قالنا il faut conjuguer et écrire les verbes au présent de l'indicatif. صح. Nous être heureux. هذا être نعرفه في البريزون je suis, tu es, il ou elle est, nous sommes, vous êtes, il ou elle avec s sont. لازم نكون عارفه الفعل تاعي. دونك مع nous واش يولي sommes. Nous sommes heureux. صح. Les enfants avoir un match. Avoir. نعاود نراجعو j'ai, tu as, il ou elle a. Nous avons, vous avez, il ou elle avec S, ont. Les enfants, c'est il avec S. C'est un sujet qui est au pluriel. Qui chauffe au pluriel, fait racine, نقول هو il avec S. Ou il est qu'un singulier, fait racine, نقول هو il. Donc, كما قلت لكم, toujours كي يكون un sujet au singulier, ما يعطينيش ضمير, يعطيني اسم. في السينغولير نقول في راسي هو تاع il ou elle. ندي la terminaison تاع il ou elle. Il عطاه لي au pluriel كيما les enfants. هذا اسم في الجمع ندي لا تيرمينيزون تاع il avec s ولا elle avec s. دونك هنايا les enfants ont avoir تولي ont. فوالا نروحو vous marchez vite. حنا عندنا le présent. هذا c'est un verbe du premier groupe. حنايا les verbes du premier groupe واش نديرو لهم نقلعو ال er نكتب غير le radical الجذر مع vous واش نزيد او زد باسكو عندنا مع جو ندير او مع tu ندير او اس مع il ou elle ندير او مع nous او ان اس مع vous ندير او زد مع il ou elle avec s ندير او ان تي. très bien. tu choisir ta robe. تاني هذا يكمل er. er c'est un verbe du deuxième groupe. les verbes du deuxième groupe نقلع ال er نكتب le radical. دائما تعلموا تكتبوا الراديكال ومن بعد تزيدوا لا تيرمينيزون. لي تيرمينيزون دو دوزيام جروب واش هما؟ عندنا اي اس اي اس اي تي اي 2 اس او ان اس اي 2 اس او زد اي 2 اس او ان تي نكون حافظهم. دونك اي اس تو ندير اي اس تو شوازي. دونك رجعنا لو فيرب دو دوزيام جروب او بريزون افيك تو. نعاودو جو اتر رجعنا لاتر جو سوي pompier. Zidou 6. Nadir avoir. Nadir c'est un nom singulier. هذا singulier. Nadir هو il. Donc j'ai, tu as, il a. Donc هنا نكتب a. ماشي نكتب il. نصرف الفعل مع نادير كأني نصرفه مع il ولا elle. Très bien. Nadir a un chien. Nous. شا قلنا نقلعوا ال er. نكتب le radical. ونزيد معاه نو. هذا شنزيد او ان اس. هنا هاد لو فيرب راه يكمل بجي. كي يكمل بجي لو كان ندير او ان اس تولي شونغا. دونك لازم ندير او ان اس. دونك كاع لي فيرب اللي يكملوا بجي قدام او ار كي نولي في النو ما نديرش او ان اس ندير او ان اش بس ينطق لي شونجون كيما مونجي ناجي بارطاجي شونجي. هادو كاع اللي يكملوا بالجي في نو برك ندير الاو قدام او ان اس باش نحتفظ بالنطق تاع جي. تري بيان.
نروحو le verbe tu se laver. Se laver c'est un verbe du premier groupe يكمل بالER بصح عندها هاد لو برونون ريفليشي اللي هو سو. شا قلنا هذا سو مع جو يولي مو، مع تو يولي تو، مع إلو ال يقعد سو، مع نو يولي نو، مع فو يولي فو، مع إلو ال افيك اس يقعد سو. دونك تو تو. ونكتب لو راديكال تاعي بلا او ار ومع تو شنديرو او اس. تري بيان. Tu te laves le visage. صح le visage هو الوجه. Vous s'appelez Anis. Vous s'appelez هذا تاني c'est un verbe pronominal يبدا ب s apostrophe اللي هو ce وعندي er. Vous vous. ونكتب appeler EZ ندير ER ندير EZ. Vous vous appelez. Vous vous appelez Anis. Très bien. Je s'arrêtais devant le zoo. تاني هذا ER. نكتب je M apostrophe. علاش كتبت M apostrophe باسكو عندي S apostrophe ما عنديش سو. دونك هذا ال S apostrophe يقعد S apostrophe مع je T apostrophe مع tu و M apostrophe مع je. M apostrophe مع je T apostrophe مع tu و S apostrophe مع il بصح يقعد مع vous يقعد vous ومع nous يقعد nous. Il apostrophe يقعد تاني S apostrophe. Il avec S يقعد S apostrophe عفوا. Donc je m'arrête. نكتب هنا T ER ندير E. Très bien. Je m'arrête devant le zoo. Donc رانا كملنا لي فيرب تاوعنا كاع au présent. هنا هذا لو فيرب appeler ما تنساوش s'appeler ما تنساوش باللي يولي deux L avec les autres pronoms personnels sauf nous vous اللي يقعد un seul L. Très bien. Donc هنا كملنا كاع لي فيرب تاوعنا au présent. نروحو نشوفو l'exercice numéro 2. Exercice 2 قالنا conjugue les verbes entre parenthèses mais au futur ماشي au présent. D'accord? Il faut les conjuguer pas au présent mais au futur. Le futur simple واش نديرو؟ être ou avoir نكونو حافظينه. بصح premier groupe deuxième groupe نكتبه كيما راه avec la terminaison de l'infinitif اللي هي er ولا er نزيد عليهم ai as a ons ez ont. D'accord? Ou le verbe être تكونوا حافظينه avoir au futur. صح. Demain tu être عندي je serai, tu seras, il ou elle sera, nous serons, vous serez, il ou elle avec s seront. هنا tu seras. Très bien. Ce soir, je avoir au futur. J'aurai, tu auras, il ou elle aura, nous aurons, vous aurez, il ou elle avec S auront. Donc هنا j'aurai. هنا J ندير apostrophe je parce que هنا عندي E. Très bien. L'année prochaine, papa choisir. هنا ما نقلعش l'infinitif. نخليه كيما راه. نكتبه كيما راه avec IR. كيما راه نكتبه. D'accord? هذا الفيتور. ونقول عندي AI, AS, A, ONS, EZ, ONT. Papa, قلنا c'est un sujet au singulier. Donc il واش نديرو A. Choisira. Très bien. Bientôt maman préparer تاني نكتبها كيما راهي بالER تاعها ما نقلع والو. D'accord? في البريزون هو اللي نقلع. في الفيتور ما نقلعش. Maman كيما بابا. Donc ندير تاني A. Préparera. Zid. Après-demain, vous être. Vous serez. Donc, لازم تكونوا حافظين être et avoir s'il vous plaît. لازم نحفظوهم. Demain, nous finir. نكتبه كيما راه ونزيد ONS. Nous finirons. Très bien. La semaine prochaine, il visiter. واش ندير؟ نكتب visiter. Il ou nzid il visitera. Très bien. D'ici une semaine, Nadia aura. Avoir. Aura. Très bien. Hadou, donc le futur simple. Très bien. Exercice 3. Exercice 3, l'igana complète. Aujourd'hui, je suis au stade. نقول دائما كي تبغوا تخدموا aujourd'hui هذا تاع لو بريزون في راسي نقول بيان سور هنا لو فيرب سوي راه في البريزون مع من راه مع جو اللي هو لو سوجي.
Très bien. عطاني demain. Demain نقول فراسية, c'est le futur simple. صح. هنا je suis هذا c'est quel verbe في ورقة الوسخ. نكتب بلي هذا être باش نعرف روحي. صح. Demain, ça veut dire le futur. Donc être في الفيتور اللي هو je serai. صحيح فهمنا؟ دائما نعرف واش هو الزمن ونعرف لانفينيتيف تاع هذاك الفعل. باش لانفينيتيف نعرف نخرج الفعل تاعي. باسكو جو سوي هنايا ما غاديش غير هو ونكتبه. être نكون حافظه في البريزون جو سوي. في الفيتور جو سوري نكتبه. صح. نروحو دوزيام فراز. maintenant نسطر على maintenant après demain. هذا بريزون وهذا فيتور سامبل. هذه في ورقة المحاولات. انت تعطي الإجابة بس. هنا عندي vous وهنا عندي نو. ديجا راها تبدل لو سوجي راها تبدل. فيزيتي او زد. بويسك درنا له او زد دونك سي ان فيرب دو بروميير جروب. غير نشوف او ولا او اس ولا او ان اس او زد او ان تي نقول هذا بروميير جروب. الا شفت اي اس اي تي اي 2 اس او ان اس اي 2 اس او زد اي 2 اس او ان تي هذا فيرب دو دوزيام جروب. صح. راني كتبته في الانفينيتيف. بصح هنا ابخي دومان سي لو فيتور. نخليه كيما راه في الانفينيتيف. قلنا الفيتور هو الانفينيتيف بلس لي تيرمينيزون. نو واش ندير او ان اس فيزيتورون. دونك دروك نروحو نشوفو لا فراز سويفونت لا فراز نيميرو 3. l'année prochaine tu auras ta voiture. صح. l'année prochaine هذا فيتور سامبل. sujet عندي tu. aura c'est avoir. دائما في ورق المحاولات هكا نكتب. صحيح. aujourd'hui le présent ça veut dire قال لي رجع الفيرب تاعك من الفيتور للبريزون. mais il faut faire attention au sujet. هنا عطاوني tu وهنا عطاوني il. انيس. avoir غادي نرجعه في البريزون. j'ai tu as il a. donc انيس a. d'accord. très bien. ان شاء الله تكونوا فهمتوا برك. ce soir اللي هو le futur simple. En ce moment, c'est le présent. Ça. Les joueurs, c'est il avec S. هو عطاني il, singulier. Choisiront, donc هنا futur, le verbe راه في الفيتور. رجعه في l'infinitif, ساهل. نقلع غير او ان تي. هاي choisir. donc هنا واش يولي il choix قلنا نقلعو اي ار في البريزون في البريزون ونخلي غير لو راديكال مع il و elle تولي اي تي. il choisit. ان شاء الله تكونوا فهمتوا هذا التمرين بيان. باسكو الاغلبيه فريمون زعما غار وين يحطوا لكم كونجوغ ولا اكري. الاكثريه يديروا كومبليت. دونك لازم تكونوا تعرفوا الفرق ما بين كيفاش نكمل الجمله تاعي. نروحوا نشوفوا اكزرسيس 4. قال لي اكري او فيمينا. mon voisin. mon الفيمينا تاعها سي ما. voisin واش نزيد له ma voisine a un تولي une. chien راه يكمل bien دونك ندير double consonne ونزيد chienne une chienne. très bien. le candidat. le au féminin تولي la. candidat واش نزيد la candidate. et un واش نديرها une amie شنزيد la candidate est une amie. cet enfant. cet هذا اللي هو adjectif démonstratif تاع الإشارة donc le féminin تاعو cet. d'accord. enfant تقعد enfant. d'accord. parce que enfant للولد وللبنت. et gentil dire deux L E. d'accord. c'est une consonne. tous les doubles consonnes E. et attachant. attachante. voilà. زيدو ce pharmacien. ce qui مسات le féminin تاعهم cet C E T T E. pharmacien راه تكمل باليا ندير double consonne. pharmacienne. pharmacienne et compétente. voilà.
Le directeur, le تولي لا. Teur, le directeur. واش تولي؟ Teur واش يولي؟ يولي trice, la directrice. Et présent, présente. فوالا ماذا بكم تراجعوا لو فيمينا. رانا دايرين لي فيديو تاع لو فيمينا تاع السانغولي تاع رانا حاطين كلش. ماذا بكم تراجعوا الدروس تاعكم. في اخر المهمه رانا كملنا لي زيكزارسيس تاعنا الحمد لله. قدام نكملوا نقول لكم كاين السيزيام ولا ما كانش امتحان شهاده التعليم كاينه ولا ما كانش. حنا نراجعوا للفصل الثاني نراجعوا باش تكون عندنا لا باز داكوغ لا باز للعام الجاي لا باز للكوليج للسوام. ما نطلعش للسوام وانا ما عنديش لا باز. حنا ما راناش نراجعوا الدروس تاعنا غير شهاده التعليم الابتدائي. حذاري اللي يبغي يقرا باش يدي لا باز باش كيطلع للسوام ما ينغبنش باسكو الشهاده يوم واحد فقط. دونك ماذا بيكم تراجعوا دروسكم وتحافظوا حتى لو قالوا لكم الغاء الشهاده. نراجع للفصل الثاني باش نتحصل على معدل مليح خير من الاول ولا كيما الاول ماشي اقل. ونروح للسوام بالباجاج يكون عندي في راسي ما نروحش وانا خاوي. دونك واش نقول لكم الى عجبكم هذا الجزء الثاني تاع المراجعه ماذا بكم ابوني لايكي اي بارطاجي. ربي يحفظكم وتبقاو على خير.